تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 525. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف، فضل‌الله توکل و جهانگیر ملک قسمت‌هایی را در مخالف سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 525 تک‌نوازان.